آقا، درود به همگی. من الان یه ویدیو می‌ذارم که این ویدیو از اردبیل اومده. من با همین شخصی که الان ویدیوشو می‌ذارم 2 سال پیش درگیر شدیم. سر همین قضیه اختلافایی که میارن میندازن تو استادیوم، میارن می‌ذارن پرچم نمی‌دونم آذربایجان و پرچم ترکیه رو می‌ذارن. خود من با همین شخصی که الان ویدیوشو می‌ذارم درگیر بودیم 2 سال پیش، که به تهدید و آی می‌کشم و آی ال می‌کنم و به جفت طرف به هم دیگه فحش و فلان و بیسار. اسمش هم ایرجه، از اردبیل، گرمی. گوش بدید ببین چی میگه. من تورکم، حاققیمین اوستونده نزاع چکمه‌لی‌یم. قانیمی تؤکوب قلمه، قانلی امضا چکمه‌لی‌یم. عزیز آذربایجانلیلار، عزیز تورکلر، سیز 140 مین تومنلیک دلارلا راضیسینیز. سیز آجلیقلا، فلاکتله راضیسینیز. گؤلوموزو قورودوبلار، اونونلا راضیسینیز. چاییمیز زهرلنیب. بیزیم اقتصادیاتیمیز اؤلوب، اوشاقلاریمیزین گله‌جه‌یی محو اولوب. قارانلیق بیر فلاکت بیزی گودور، اونونلا راضیسینیز. عزیز تورکلر، دونیادا بیزی غیرتیمیزله تانیییرلار، دوز. بیز حاققی گؤزله‌مه‌یه‌جه‌ییک بیزه وئره‌لر. بیز حاققیمیزی آلمالی‌ییق. قانونی و مدنی شکیلده بو مدنی اعتراضلارا قوشولمالی‌ییق و اؤز حاققیمیزی، آذربایجان حاققین طلب ائله‌مه‌لی‌ییک. گرک دموکراسی، حقوق بشر رعایت اولا. بیز ده اینسانیق، بو دونیادا یاشاماق ایسته‌ییریک، عزیز آذربایجانلیلار. بیز بو مملکتین گوجونون یاریسی‌ییق. آییبدیر بیزه حاققیمیزین اوستونده دانیشا بیلمه‌ییک. یاشاسین آذربایجان کی، غیرتله گلیب میدانا، اؤز حاققینی طلب ائله‌یه‌جک. یاشاسین آذربایجان. آقا، ائشیتدینیز نه دئدی؟ آقا، حاققی ایسته‌ییرسن، چیخ چؤله. اردبیلدن بیر دنه کیشی دوروب، ایندی من اونونان 2 ایل بوندان قاباق ساواشمیشام. منیم عقیده‌م آلایی شئیدی، ایرجین عقیده‌سی آلایی شئیدی. من شرقه گئدیرم، ایرج غربه گئدیر. الان بو مشکلی بیز قویموشوق کنارا. کیشی کیمین گلمیشیک، ال اله وئرک، حاققیمیزی آلاق. آقا، سویو قورودوبلار. آقا، حاققی آلیبلار. بدبختچیلیگه سیزی یئتیریبلر. به کیشی، چیخ چؤله، حاققی آل. حاق آلمالیدیر، وئرمه‌لیدیر. سن اگر گوده‌سن، سنین حاققی وئره‌سن، حاققی وئرمز. حاققی وار، گرک آلاسان. کیشی کیمین چیخاسان. بیر دنه کیشی اردبیلدن چیخیبدی چؤله، سسین چیخاردیبدی، منه ده دئدی، دئدیم، وارام، ال اله وئریریک. منله سنین نه مشکلیمیز وار، بیزیم مشکلیمیز وار. قوی کنارا، کیشی کیمی چیخین چؤله. بیز تورکلر بی‌غیرت دئییلیک. قویمایین بیزی تاریخده دئسینلر کی، فلان تورکلر 40 میلیون تورک ایدی، اوتوردولار یئره. قویمایین بیزه دئیه‌لر بی‌غیرت. قویمایین بیزه دئیه‌لر بیز سیزین میزیزی حساب ائله‌دیک. بیز ستارخان، باقرخان نسلیندنیک. چیخین چؤله، حاققینیزی آلین. قویمایین بیر تفرقه ایله بیر-بیریمیزین آراسینا آیریلیق سالالار. یاشاسین اردبیل، ارومیه، تبریز، قزوین، زنجان، همدان. یاشاسین بوتون ایران.